السلام علیکم۔ وعلیکم السلام۔ برابر۔ ٹیٹے طبیعت وشیں بھئی، چالیں بھئی، برابر۔ ٹیٹے برابر، چالیں ڈڈے برابر، ٹھیک ٹھاکے۔ پاکی وش ٹیٹی نشتگ شما بزاں۔ مرچی ما۔ بلے، بلے۔ بلے، بلے۔ دگہ وش شکر، بس شکر الحمدللہ، وش شکر، شکر۔ او یک مردم دست گٹے۔ پمیشکا۔ نی چونی نی۔ گوشی منی براتے۔ سنگریٹی گونی۔ کلاما۔ تو برات قسم خدا تو شر کنگا نہ او۔ تو ہچ شر کنگا نہ ئے، چی ہی ترا گون ئے؟ تو شریں عادتی دستا کتا۔ منا اے امید چر تو نہ بوتا۔ مردماں گوشتا کہ کشی سنگریٹ کشی، بلے من یکے کہ استیں گپا را گوش نہ داشتا۔ مرچی کہ استیں من وت گندگا اوں۔ اے مئے برات، مئے سنگت اں۔ تو نشتگ ئے، بلے یکے بچار دراہ سالما، سالما نشتگاں، برابراں، ٹک ٹاک ءِ سرا۔ اے بلے ترا چی ہی کہ گوں؟ ہاں؟ اے شریں کاری؟ اے شریں عادتی؟ من تو دگرم بچاراں۔ اے نشہ شریں چیزی نہ، نشہ کہ شریں چیزی بوتیں دنیا دگہ زرتگ ات۔ چیشی چہ بے بچ۔ تو ہچ نہ سمجھے۔ چیا اے وڑ کنے؟ گریبی بو۔ گریبی شریں چیزی۔ ہرچی کہ دنیا کن کسن تو وتار گریبی بکن۔ بہتریں۔ انگت داشتگی۔ آن گربو۔ منا مچار۔ ما لالا با ٹالی سگریٹ کشتا، ما دگہ ہچ نہ کتا۔ ٹالی سگریٹ کشتا، انگا روبے سرا گوشی ٹالی سگریٹ نہ کشتا۔ مرچی تو اے یکیں ٹالی سگریٹ آ کہ کشے، او ہمیش ہیں، ہمیں چیز دیما مردمار بارتیں۔ ہمیں یکیں ٹالی سگریٹ ہیں کہ من ٹالی سگریٹ کشتا۔ ہمیں ٹالی سگریٹ آ مکش۔ ترا چی ہو بی باریں؟ من ہچ نہ بی۔ ترا ہچو نہ بیتن گڑا انگا کشے؟ مکش۔ تیم پاسی۔ من چی بگوشیں ترا؟ من چی بگوشیں؟ تو ہچ سرپد نہ بے۔ اللہ زان کہ من چو ساہا دوسترے، تو منی برات ئے، منی جگر ئے۔ مرچی سنگریٹے کشے، باندا تریاکیں پونشی ءَ مہ کرشے۔ اے کارا مکن، من تو گریبی مردماں، پہ گریبی بچکا شتریں، بہتریں۔ منی گپاں بزور۔ منی گپ شریں گپاں۔ من ہچبر ترا غلطیں گپ نہ گوشیں۔ من ترا ہچ ٹیم با دائم ما ترا سیدھیں گپ سوج داتا کہ لالا شریں کار بکن۔ گڑا شر ایں، من ہمے امید ایں کہ تو نہ کن ئے، او؟ شر ایں۔ منی گپا زورے۔ آو، تئی گپا زورے۔ منی گپاں کستیں دلا خیر میار۔ دلا خیر میار۔ منی برات ئے، منی جگر ئے۔ آو، آو۔ منی چی من بگوشی، من ترا ای حالتا گندی۔ بلے تو منی حالے توکا تو سمجھے نوں، ترا ہچبر نہ گوشی۔ ہاں، ہاں۔ ترا زندگیا نہ گوشی۔ بلے ہاں۔ تو بلے منی گپاں بزور۔ ہاں۔ من ترا شریں گپ سوج دئی۔ ہاں، ہاں۔ پرچا کہ نشہ شریں چیزی نئی۔ نشہ شریں چیزی نئی۔ بلے نشہ شریں چیزی نئی، بلے تو بسم منی لالا، منی برات، منی جگر۔ شریں۔ ہاں۔ پرچا کہ یک زندی کسے مردم شریں زندگی بگوازینی۔ ہاں۔ مردم پہ نشہ مردم مردمی نہ بیت۔ مردم شریں کار کن، شریں مردم کار کنتیں، گڑا نوں مردم مارا شر گوشنتیں۔ لالا منا مرچی ءَ بعد توبہ ایں، سگریٹ کشگ بس ایش۔ من ہمے امید لالا، بالکل زبردست۔ من چونیں خوشی ہی رسیت تو کہ اے گپا را جت۔ زبردست، بالکل۔ ما کش۔ بھائی سنگتاں وشیں بھائی، من نوں سران بی۔ شکر الحمدللہ کہ مئے گپے زرت و اللہ ءِ شکر انت۔ شرتریں آو، فائدہ ہی نیست انت۔ مئے براتا شکر انت کہ یعنی مئے گپے زرت و مئے گپا ناہبر نہ بو۔